الحمد لله رب العالمين صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه وسلم وبعد وحين كترنا شهر الغفران بشيء إن إلهي كرجينا إنه سبحانه وتعالى إنه دنبغ إنه قلافه أحاديث لباتنية والله يقانو أما إنه بحنا سلسلة غفر له أيان سلسلة بقل إندونا دقيقة لها إنه هاي السنة إن شاء الله si ay noor ursano kaararka la sheegay in dambiga lagu dhaafo dhan qufira lahu walaa aynu eegno inta meelooda dambi dhaafku ku jiro aynu uga faa'iideysan karno waxa aynu la roorayno ee dambiga ah sida aynu saga reebi lahayn ilaan rarka ugu culus ee nasaarana waa dambiga runtii aynaan garan karaynin meelaha uu ka imanayo qarsoon ee in badan oo kamid ah أحاديث سوا وذا صحيح وهي أما كوه سيا حسب نقول كرا وذا مقبول رسولك صلى الله عليه وسلم وها حديث كصحيحين كقصو كان كور إذا أمن الإمام فأمنه فإنه موافقة تأمينه تأمين الملائكة تغفر له ما تقدم من ذنبه إمامك إذا تكن أمرك آمين لها إذا كن آمين لها قفك آمين تيسو أي الملائكة توافقه dambigi sawal dhaafa aamintina waa inagan salaadaha jahriga ka daba oranayna imaamka laakiin waxa uu muhiim ah markuu isagu dhameeyo markaas ay malaa'igtu oranaysaa inaynu inaguna marka raacino taas waa fursad labaad waxa uu xadiidkii kala bukhari wariyay rasuulku xuli sallallahu alayhi wa sallam idha qala al-imam sami'a allahu liman hamida faqulu allahumma rabbana lakal hamdu fa innahu man wafaqa qawluhu qawla al-malaa'ikati ghufira lahu ma taqaddama min dhanbi markuu imaamku yiraahdo sami'a allahu liman hamida inaguna maxay oranayna rabbana lakal hamd ilaahumma hada dhaale inta dhahabuna qawlkiisaas ku malaa'igta waafaqad dambiga laga dhaafa malaa'igti baa iyaguna oranayay ka dhiganta markaas ay isku beegmaysa halkaana dambi dhaaf kale ayaa ku jira dadkeenu dad muslimiina bay ahaano jahliya iska jiree islaamku qaab tirsanaya markay ducaynaya waxa loo jireen allahum ilaahay aaminta yadii aaminta malaa'igta iswaafaji oran jiray odayaasha markay ducaynaya ilaahay aaminta yadii aaminta malaa'igta iswaafaji waa tan xadiithin saxiixayn ku sugan nabigu calayhi salaatu wasalaam xadiith kale oo saxiixayn ku sugan wuxuu yiri man tawadaa naxwa wuduuya hada thumma salla ragcatayn laa yuxdithu fiihima nafsahu ghufira lahu لا يحدث فيهما نفسه غفر له ما تقدم من ذنبه ويسدا قروح ربضانا وناكسنا ويسيستي سدا سو كلا قفك او ويسيستي بو نبي عليه الصلاه والسلام سا سو كلا قفك او ويسيستي لبا رغعادود نتوكدا او قلبي سو سو حاضرين يو نفتي سان او شيكيني شيكدا هدو كداي قفكو نفتي سي حسابتي حولاده وحلا غا دافا دنبغي اورن وح دنبغي هورا لا غا دافا marka laakiin waa weysa wanaagsan iyo salaad wanaagsan tan xadiiskaasina wuxuu dhiirigelinayaa salaad iyo weysadu inay wanaagsanaato dambi dhaafkana waynu ku helayna xadiiskii kala saxiixaynka rasuulku sallallahu alayhi wasallam wuxuu yiri man saama ramadaana iimaana waxtisaaban qufira lahu ma taqaddama min dhanbi qofka ramadaan sooma isagoo ilaahay rumaysan wuxuu u ballan qaaday ilaahayna kaga doonaya dambi dhaaf iyo ajri wixii horaa laga dhaafaa taasina waaba ku jirnaayo waa ramadaan oo ilaahay baynu ka rajaynaynaa inu labada shardi inoo dhameystiro iimaanan waxtisaab adoo rumaysan wixii ilaahay kuu yaboahay camalkaagana ilaahay ajri kaga doonaya xadiidka kale isna saxiixaynku ku sugan yahay man qaama ramadaana iimaanan waxtisaaban qufira lahu ma taqaddama min dhanbi wa baabkii qufira silsilatu qufura qufira wala dhaafaa oo dhaafaa qof hadduu qofku habeenkii cibaadaysu taaga intuu karo وقيام كل رمضان سقو لبدي شرطي له إيمانا واحتسابا دم بداف ندوني طاعتنا إلهي الرميسان معناه وحبوب الله قاضي أجرنا كدوني دم بيجي هرالا قد عفا حديثك كليس نسح يا حين كأيو كوس وجي هاي استوى بيشان وفرصد اللي قفا إذا سنة من قام الليلة القدر من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه سجن أنت بعوض تعالى صدح لا حديث والربضان وهذه ليلة القدر يوا بشورا
إلا عبادة اللي سوتها صدح رابا إيمانا واحتساب أو تعالى صدح رابا فرصداتنا ورجينينا وإنه هايسنا حديثك كلام بخاربة ورينيا لا يغتسل الرجل يوم الجمعة ويتطهر ما استطاع من ظهر ويدهن من دهن أو يمس من طيبه بيد من ديب بيته ثم يخرج فلا يفرق بين اثنين ثم يسلم ما كتب له ثم ينصت إذا تكلم الإمام إلا غفر له ما بينه وبين الجمعة الأخرى جمعة قصية جمعة نواتنا نصيبنا وعوضنا قفك أي نبي قول ما أنت جمعة بايدة أنت أكرك رئيس نظيفية أركيس يشركيس أنت أعلم تهنيجي سمر صدا عاشيجي سيا سريدي سمر صدا عذر كيس الراعية جمعينا أذاب كل رقبة يدد كان دين عايسكو هيا أنساء وكلا تركينين دد بعد مودعين إيمال كلا كسعرانو لبدا قفين تساء وكلا رفتا تيريا انتانا سمينين سلا ده وحي الله قرينا شمعة ده كهرتو كده عاجي سنسا هولا ده كولينا شمعة ده وحل دونيا إنا كل بسلا ده كعاد هدا يرا عاجستا سلا ده كلا تكو وفرنت سلا ده شمعة ده انت كور ريسا أدانك أدابتك لوحوي آموسة مر هدو إمامكم من بركة فولانا قرآن يورد يسلي النبي يهذا الكلمة توجية هذا لما ديرا خطيب كاسون دقيست شروطها دور كاقف كالسمائية وحلور لعفات جمعادا إلى تيك والريس بحيدا بكرد عيب النبي عليه الصلاة والسلام حديث كلا إساقنا وحديث سوغان وحسنة نبي وحر عليه الصلاة والسلام لا شيء إنه صحيا سينو قم معاش لهاي بنات المامة يا أيه من أكل طعاما فقال الحمد لله الذي أطعمني هذا ورزقنيه من غير حول مني ولا قوة غفر له ما تقدم من ذنبي قف كين توحناه عبدينا والله من مركو وحنا وحبيبا وحنا الحمد لله الذي أطعمني هذا إلهي بأم هذا إلهي غاشين كان معاني السياعة فيما أتكين إسي يقول أرساق أنا يقول أود لهين يحيل طورا أي يقول أرساق أرساقته ونكسن يصير رب سبحانه وتعالى أنا شقيستي أنا كنا هي أنا متعلم حملها إلهي وأديك كان يقول أرساق مع أنا يقول أود يحيل طورا لهين أنت هتقول هذا نعمة إلهي وسيقول ما هذا نق يسجن وادم بجهر على قناف لون يجي أرجنا بالركينة استوى حديث كلا أبي داود ورنا يا حسنة ومن لبس ثوبا فقال الحمد لله الذي كساني هذا ورزقنيه من غير حول ولا قوة مني ولا قوة من غير حول مني ولا قوة غفر له ما تقدم من ذنبه هذا هو نرحي نقف أو إلهي يقول مهدق أو لا إلهي يبقى مهد لنركني سيئي يلبسي يقول أرساقي أن يقول أود إيطال يدفاع طوانا لهين إلهي يدبقه روك هكذا فالواد أرد بها شيء أنفاعنا واد هذا الشيء تم بدافنا واد كو هذا أنت سمحي كسي من تهي دعادا ونخل إلا واحا مصيبة دا وقوين واحا وي بدو نمي دا حق الدين تمركا كقول عوا إمكا واحا يداد كو دعادا نينك هذا البدو ويو تعلم ما هو مشا قيسان كرا يو وحبس ومسو ساري كرا يو بدو نمي دا وقوين واحا وي تكاقا دعادا الدين يدن بنا لقاقا دا فوايو وحنا أتكسو كردين كروي marka dharkiye dhooniga aynu iska isticmaalaynaa lifaaqa sala socdaha ilaaw silsilada qufira lahu waxayduna kamida hadith kala saxiixa nabiga kaleey salaatu wasalaam wuxuu ka waramay aadabta adaanka man qala hina yasma'u al-adhan wa ana ashhadu an la ilaha illa allah wahdahu la sharika lah wa ashhadu anna muhammadan 'abduhu wa rasuluhu رضيت بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا انت قفك أخريا غفر له ما تقدم من ذنبه ولكن هذا أنك إمامك رمي مؤدنك أيوم بعد انت أخريا توحيدك أصدر أخريا رضيت بالله ربا وبمحمد رسولا ذنبك هرى لك العافية ذكر قاسون أخري ولكن كما ترتبتنا يقولون نعم أي أضياء شوية نعم لا إله إلا الله نعم تاسكما شاكنا حديث وأنا باكو شيئاً وأنا أشهد أنا قلنا صداء وأشهادة تيذان وأشهادة نيئة دم بيقرار نبا قفك على قرافة ديدك كالنوى الصحيح نبي قوحو قال لي آلاب المجالس نقال هنا نكسو كاك عنون يذهن چين يصدقا چين يصون آلاب بيلاد من جلس في مجلس فكثر فيه لغطه فقال
قبل أن يقوم من مجلسه ذلك سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا الله أستغفرك وأتوب إليك قف ذكر جاسو أخري يعني إله الرحمن ودنا ذاك هو فن مهدا هذا أنكو دراي وأنكو أشهاته دم بداف تانكو ويديسنا يا وأنكو طابت كاني دعاء معنيه دوا إنتهى وحلا إلى دعاء المجالس هذا بتمجالس تمركت ككعيس دعاء ذكر جاي دعاء سال أخري استغنا غفر له ما كان في مجلسه ذلك ماشان بوقاق وكبة لغو جيب دلها معناها هي جففك أتقصها ما يصير وح لغو ترتر يا دعاء سال أخري في ذكر جاي سلسلة دوحة كاملة حديث كلام صحيحة نبي حصي عليه الصلاة والسلام آدابتا لغم ميرا ميتك قفوا الله ينقام ذي بوائنو لو تناسات سعونا يساء من هداد تناسات تناساتها وحبها كعراري حقيقة ذا اسكواتش هو ميتك ومركو لنتا ايق او آس او ميت والله ميرا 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 دولة برتا آدابتا لغولا لغم يميتك مركا الله ميرا ينوش يقوحو لمن غسل ميتا فكتم من غسل ميتا فكتم عليه وغفر الله له 40 مرة وصحيح حديثك قفك ميت ميرا عيبه سقرية أفرطا شرب لها ودم بالعفا كانوا لها كانوا محاك السعونة عقوبة لها كم وشير بلايا كسو طاهرتي وحام ورانية نعنع دام لها قف لكن نوين بدو إلى لي يا أدابت إنسان كان أوتك أدون كيو كتك محاك كفضي حدين كبالي بدي أدابت سنوى دم بالعفا سألقوا هلا حديثك كلنا وحديث السقونا الصحيحة oo isaguna wuxuu inagu dhiri gelinaya seenu dambi dhaafu helo jinaasada inaynu ugu dadaalo salaada saaynu mayri daw baranayna jinaasada loo meeyo mid walba inaga naga midayba waa inuu bartaa sida loogu tukado meedka wax badan ba ma hawa afar arimooda koobkooban oo allahu akbar ha ka dambeeyo allahu akbar ta horeysa faatixada la akhriyo allahu akbar ta ku xigta nabiga lagu saliyo allahu akbar ta ku xigta meedka loo duceeyo allahu akbar ta afraad gadaashayadana waba laga baxaada assalamu alaykum bal intaasa oo qof koodanaya ma aqaan salaada sida loogu tukado intaan ku sheegay musminit baa ku sheegay mustaqiq sawma Allahu akbar taa horeysa markaad Allahu akbar tira faatixada aad akhriday horaad ugu tukan jirtay taa hadana Allahu akbar baa tira Nabi Muhammad baad ku salliday alayhi salaatu wasalaam sawma hadana Allahu akbar tis kale markaad tiri meedkii baad u ducaysay ducana waxa ugu yar Allahu maghfir li hada almayt ilaahu mayt kanu dhaaf Allahu akbar ti afraadna ده السلام عليكم وين دمات ما انت سين وداد ودونا ما انت سين فرس ويرينا وسفر وداد ذي هرقار بارن شري والله هنا أنا كنت كنا إلى سبعين تصلاة أثلك أكو حلو وين هذا رك قار كذا حيران سبعين تصلاة أن كوي ألانا يا سبعين تهر تصاحب بود مركز سين صلاة كوي كنت كنا يجينا سلا مركز سبعين تصاحب أي بود أف أيو نستقيقها أيو ويري مركز وفر الله تن النبي وكور ما يحرم صلى من ما من رجل يصلي عليه مئة إلا غفر له قفك أي كنت كذا جناسة بقول قف كنت كذا تم بقي لها وكان عفا مركب بقول خبر هذا ستة أم بوجا أما مشين شاله الرسالين بقول مير قبائل هاي إرجدا عين رجينا إلى إنه كأقبل كنت كان كراء إرجدا ذو نكسن تير هذا هذاك كوسي قال مين أنا أم تكذا كان ستكور أو ترى هذا بيواي inu dad badan yahay baabuur badan isteba gali quraan badan nashida buug badan na keenay mesh dhex xog ma hayo erge ilaahay adab bay ma hayo leeyahay baahin ilaahay ba way la yiraa war dadka yaa wanaagsanay dadkii fiicnaa inoo doona culimadi akhyaarti salaad sixi dadkii cifada laha dhowr soona aan ilaahay ba looga ergeynaya marka qofka hadii boqol qof ku tukadaan jinaasadiisa waa loo dhaafayaa nabi kaleey salaatu wasalaam حديثك كلا أيسقنا صحيحة ترمذي ورنيا وحولاي هاي وذكر سقنا من قال استغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه قفك ذكر آخر يا استغفر الله العظيم استغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه انتهى آخر يا قف غفر له وإن كان فر من الزحف dambigiisa waa la dhaafa haduu doono dagaalkii gaalada lagu wada jiray haba ka cararo ila dambiyada waa weyn waxa ka mid ahaa marka dagaalka safka hore la taagan yahay inaad firdhato oo col jabay sabab u noqoto taana dambigaana waa laga dhaafaa rasuulku sallallahu alayhi wasallam
آدابتي قرآن كلا قلنا ولا نين الدم بداف بالو هلا ولا بس ورضاها فضل قبضا رسول كوحل صلى الله عليه وسلم إن سورة في القرآن 30 آية شفعت لصاحبها حتى غفر له تبارك الذي بيده الملك سورة كم إذا سورة ذا قرآن كوسطن آية ذا وحوي أرجيس إلهي وحوي أرجيس قفك أخره وسورة الله إله النبي تبارك تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير لبذا شو سامر حق قصة لقصة بالعبا لبذا شو سأقدم بأي قرآن سورة ألقوب بالعبا سورة القلم كحكت مركا إياه دنا هبين كنا ذخر ذا يمركا ثلا شبا دي وأخري قفك إلهي بأركذا كأقبله ولا دم بدافع حديث كخلايس قنوا صحيح ويا نبي جحر عليه الصلاة والسلام قف كدم بكل طهارقات فيحسن الوضوء هو يسقط بكسر الله برحق عذوته كذا إلهي بدم بدافع ويدست آيات أخرى والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله استجنوا لقنا فيها سائل إلهي بوشاك سبحانه وتعالى مركز هذا يجير إلهي تنبداف ويديسان يسو ويسيسو صلاتنا توكو استغفارنا لكالي ولقا أقبالي وعكروا النبي حسي عليه الصلاة والسلام نبا النبي قوصوا قلي يعني راهضا ننكي صلاة دي بودمي نبا النبي قاكتيس كنتو كان يو صلاة دي بودمي يو أتحيات صدي مركو أتحيات كده ما يبود اللهم إني أسألك يا الله الأحد السمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أن تغفر لي ذنوبي إنك أنت الغفور الرحيم قال فقال قد غفر له صدح جرب النبي وكعلي ذكر جاسب وأخرى مركو التحيات كلامي كوا الدعف أي في عن تهاي مركو هذه يترقف التحيات كلامي إنه راعي صدح جرب والله ده بدافين كان والله ده بدافين وكعلي رسول صلى الله عليه وسلم الكاو حين نقول مقضي وشني يتبان كات دقيقة إن كو آخرين السجال يتبان حديث وكبو شاريي قف كيد انتهي كين ولابا عمل هذا صالح هاتي سدا الله سمايو غفر له إلا دب دافيو حكو دي لي سجال يتبان الرباط أدون لجو هلا يهدي لي نو شيء إلى هذا سحر دوب كاب بضنها مركب غفر له حين رهادين هنا أن كده دالنا وأن برنا النصوص تأيي حكمة النبي جنك فايد سنة عليه الصلاة والسلام وهذا ما أقوله واستغفر الله دم بجنا الله ضعف كي وارد كنا الله ضعف مع سيدا يجففك كوي كذا ورسول الله ينقدر عباده إن كان ردنا الله ينقدر قبله وحينه هينا الله ينور بركة صلى الله على نبينا محمد وآله وصحبه وسلم سبحان ربي يا منزل الآيات والفرقان بيني وبينك حرمة القرآن اشرح به صدري لمعرفة الهدى واعصم به قلبي من الشيطان.